سورۃ الاعراف، آیت نمبر 118۔ اللہ رب العزت قرآن پاک دے اندر فرمیندے، والذین تدعون من دونه لا یستطیعون۔ اور جیکوں تساں اللہ رب العزت دے علاوہ پکریندے ہیوے، سݙیندے ہیوے، او خود اپݨے آپ دی مدد نہیں کر سڳدے۔ مدد کرݨ والا کوݨ؟ میݙا اللہ۔ حاجت روا کوݨ؟ میݙا اللہ۔ بیٹیاں ݙیوݨ والا کوݨ؟ میݙا اللہ۔ بیٹے ݙیوݨ والا کوݨ؟ میݙا اللہ۔ بیماراں نوں شفاواں ݙیوݨ والا میݙا اللہ۔ ہر چیز دا، ہر چیز دا حاکم، خالق، رازق میݙا اللہ ہے۔ او میݙا اللہ تاں او اللہ ہے جیڑھا پتھر دے وچ کالی کیڑی کوں وی رزق پہنچیندا ہے، او میݙا اللہ ہے۔ اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی بیٹیاں ݙیوݨ والا نہیں، اللہ دے علاوہ کوئی بیٹے ݙیوݨ والا نہیں۔ میݙا اللہ چاہوے بیٹی ݙیوے، کوئی بیٹا نہیں ݙے سڳدا۔ میݙا اللہ چاہوے بیٹا ݙیوے، کوئی بیٹی نہیں ݙے سڳدا۔ سارے اختیارات دا مالک میݙا اللہ ہے۔ ہیں واسطے اللہ پاک فرمیندے، والذین تدعون من دونه لا یستطیعون، لا یستطیعون نصرکم ولا انفسهم ینصرون۔ او میݙے بھراوو، کوئی مشکل وقت آوے، میݙے اللہ کوں یاد کرو۔ کوئی پریشانی آوے، میݙے اللہ کوں یاد کرو۔ کوئی ہے نا تکلیف آوے، میݙے اللہ کوں یاد کرو۔ تساں میݙے اللہ کوں یاد کریسو، میݙے اللہ دے دروازے تے ویسو، میݙے اللہ کوں سݙیسو، تہاݙے ساریاں پریشانیاں میݙا اللہ ختم فرما ݙیسی۔